هيڏي ڪاڏي وڻي چاچا تون هيڏي ڪاڏي ٿو وڻي هيڏي ڪاڏي ٿو وڻي نٿو ٻڌين ڇا؟ ڇا آهي؟ هيڏي ڪاڏي تون ٿو وڻي؟ هيڏي ڪاڏي ٿو تون وڻي خيال سان ڳالهاء هٿ نه لاء ته ڌڪو نه ڏيانء ته گيلريء کان هيٺ ڪري پئين. هيڏي تون هيڏي ڪاڏي ٿو وڻي متو؟ هيڏي مان ڏٺم ته ڊينگي وائرس ڊينگي وائرس هيڏي ڪاڏي آيو؟ ڪير آهين هيڏي تون ڇو ٿو وڻي؟ اڙي تميز سان ڳالهاء ته ڌڪو نه ڏيانء ته وڃي هيٺ نه ڪري پئين. ڌڪو وري مون کي ڏيندين؟ دونهان به هيڏي ٿو هڻين، ڌڪا به اسان کي ڏيندين؟ آهستي ڳالهاء، آهستي ڳالهاء. مان سمجهيم ته ڊينگي وائرس ويٺو آ، دونهون هڻندومانس ته وڃي نڪري ويندو، اڏامي ويندو. مان ڊينگي وائرس ٿو لڳان ٿو. باقي ڇا آهين، ڊينگي وائرس ته ناهي، باقي ڇا آهين، ديڳڙا. يار وڏي ڳالهه ٿو ڪرين. وڏي ڳالهه ته ڪيندم نه، ڇا آهي ته وڏي ڳالهه مان کي ڪرڻ ۾ مزو ايندو آهي، ڇو ته مان جيڪو چيندو آهيان اهو ڪيندو آهيان. ٻڌائي ٿو ڇڏيانء، مان خبر اٿي، ماڻهوء کي ماريندو گهٽ گهيليندو گهڻو آهيان. ڍرو ٿي، ڍرو ٿي، ڍرو ٿي، ڍرو ٿي، ڍرو ٿي. خبر آ تنهنجي مون کي. خبر آ. خبر آ، چپ ڪري ويهه. چپ ڪري ويهه ته ائين ڪيان نه ڪيمو. خبر آ مون کي. بيد هن کي چنتران تي ڏسان ته وڃي ڪيئن ٿو غريب سان ويچاري سان داٻو ڪري ويهي. بيد هن سان اڄ مان مقابلو ڪيان باقي هن کان ڳالهه چڙهيل آ. سڌو ٿي ويهه. اڙي ڪهڙي بلا آهيان. هوٽل تي ويٺو آهيان اوطاق ۾ ٿوري ويٺو آهيان. پير هيٺ لاهه، پير هيٺ لاهه، معتبر ناهي جو اچڻ سان لهي ٿو ڪرين. سڃاڻيندو آهيان. مان وٽ هڪڙو اهڙو اوزار ٿي جو اتي جو اتي ڪڍيم ني ڏندڙجي ويندين. هي جورابو ڏسين ٿو؟ هي جوراب جو ائين ڇڙو هڪڙو دفعو ائين سنگهائي ويو مان ني اتي جو اتي ڏندڙجي ويندين. چڱن ڀلن کي ڏندڙيو آهيان. اڙي جورابي منهن آيو ڳالهائين ڇا ٿو؟ جورابي منهن آنڊرو مان آهيان. زبان نه ڪڍائين. زبان نه ڪڍدين ڄڻ آهين به جيڪو آهي سو هو. سڌو ٿي ويهه. ويهيندم ائين. مان ٿو چوانء سڌو ٿي ويهه. مان ٿو چوانء ڌڪو ڏيندومانء هيٺ ڪرندين. چئن ڄڻن کي ڌڪو ڏنو آهي اڙي مان کي توائي نه ڄاڻاء. ڏس هروڀرو مون کي تنگ نه ڪر مان چوانء ٿو. مان ٿو چوانء مان کي تنگ نه ڪر. اڙي هيٺ لاهه. اڙي پري ٿي. مان ٿو چوانء گهڻو نه ڪر. بيهه ته سهي. مان ٿو چوانء گهڻو نه ڪر ته مان وري هاڻي جو هاڻي ڪنهن نه. ڇا ڪيندين ڇا ڪيندين. مان ٿو چوانء پري ٿي تون. سچ ڌڪا نه ڏي. ڌڪا نه ڏي. بيهه تڙي ته وري جيڪو آ تو ڪيائين جيڪو آ اتي ئي ڪيائين پورو وري. نه سائين اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا مان ائين جيڪو آ نه ويٺو هوم مان چيم ته الائي بس. پر تون پاڻ کي الائي ڇا ٿو سمجهين. ڏي حال احوال ڊينگي مڇر ڪيئن ٿو چوين ڊينگي مڇر. غريب جي مٿون حملا ٿا ڪيو نئين مون شودا ٿيا آهيو. آهين ڪهڙي؟ ٻه ٻه ڄڻا هڪ ڄڻي کي غريب کي يتيم کي ٿا وٺو. تون غريب آن شودگيري ٿا ڪيو هوٽلن تي اچي. اڪيلو ڏسي ٿا وڙهو. هل ويندو الله جي ذات ڏاڍي اٿو. هل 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 نڪرڻ جي ڪر تون. الله ڪندو ڪيلي جي کل تون ترڪندو. هل نڪرڻ جي ڪر. سڀ شودا شڪليون ڏسين پٽاٽي منهن دا هيڏا کائي کائي ڌڳڙا ٿيا آهن. گهر ۾ ٽڪي جي عزت نه ٻاهر شودگيري پيٽ ڏسين ڄڻ دهل تن رکيل هوندا ٿيا آهن سڀ شودا ٿيا آهن. اڙي هيڏي ڀانڊاري منهن آ هيڏو بڻا ڊوزر نمونا پيل پاو جوان آ ان سان ڳالهائي نٿو سگهين مٿو وڃي ٿو چڙهندو ڪير هاڻي تون هل هل تون به هيڏا سارا ٿيا ڳالهائي نٿا سگهو ڪنهن سان. علي شير پٽ پير هي ته الله جان ڇڏائي، هي وري سير جي مٿان سوا سير هيو، هي ته الله جان ڇڏائي، نه ته ته جيڪو آهي مون کي به نپوڙي ڇڏي ها. مال سان وڃان ته ائين نه وري ڪڍ اچي.